السلام عليكم ورحمة الله وبركاته لما أنت ماهيرتا النبضية النرالية ماهيرتا خاتمو سودة وهذا سودة وهذا والله إنو بريري والله إنو بريري إسلامتي دكدر دكدر أدنى آذن لده هاي دكدر وإنو بريري رير لاس عانودنا رير قدنا والله بريري لابدا عرموت ما كهدد دولنا لابدا عرموت يعني كهدلنا برنامج كشير قرية آدو شير قرية ملدر غارسيا ملدر والله إنو بريري رير قدو وحان لاي آي رير قدو إلما ذي الريالة والله ذين بريري نكاد ماذا حكاك تاقليدين أيام ما أنت قرح قرح كدعي بردري وحا إسكالي أحمد مذوبي أحمد قيد النار أحمد الشباب مالكالي يان لور رابينين مالكالي يان لور رابينين سكي أحمد أبشر وكو سلام يا قرحة باردهرة كدعي وحال الربعين لو قد له قد له مياه قبلك قدو أحمد بولا أيال الربعين لو قد له هندب بنت علي وانك هل بدونا برنامج كشير قرية آدو شير قرية أنا وحالي دي شيغا كون شير أوهرانا والد الله اللي وحوالي دي شيغا رير قدو انتاد اسكت لي من لها إذن war idinko xornimo raadinaya oo dal iyo dad iyo diin difaacanaya oo cadaw iska celinaya dhinta dhimashadu waa lama huraan geeridu waa lama huraan reer gado la hadlaya reer gado adiga oo jihad ku jira inaad dhimato waxay ka fiican tahay adiga oo dul yeeyay inaad dhimato adigo oo madaxa lagaaga tagay yahay inaad dhimato adigo aan galgalanayn inaad dhimato reer gado waxaa idinka maqan inaad isku xirantaan sida reer laascaanood oo kale ayaa idinka maqan haddaydan isku xirmina cadowga idin haysta waa idinka awood badanaya waana idinka awood badanyahay reer gadow wartale waa naga diideen maanta waa idinku bilaabatay maanta waa idinku bilaabatay in badan baan idiin soo jeedinay in badan baan idin kala hadalnay ma maqashaan ma dhegaysataan iskuma xidhantaan isku duubni ma lihidin cadowguna waa idinka faa'iidaysanaya war reer gado horgalkiina dila reer gadow horgalkiina dila reer gadow waxa idin haysta waa horgal jeerood garatan inaad horgalkiina dishaanna faa'iido ma yeelanaysaan cadowna idinkama maaganayo reer gadow kaca war reer gadow istaaga war hadda waa bilow war yaan laydin dhammaynin oon laydinku dhammaystirin war barnaamijka sheer garaya war barnaamijka sheer garaya war barnaamijka sheer garaya war ha iska kaana daawanin anaa xitaa sheer garanaya maanta dad anaa keeraya idinku iska daawada anaa dad keeraya anaa dacar nabad iyo nolol ilaahay ka dhigay cali maxamed aada waa ku salaamaya cabdi cismaan waa ku salaamaya anaa xildhibaankii shacabka soomaaliyeed xildhibaan dacar nabad iyo nolol ilaahay subxaana wa tacaala iga dhigay anaa ilaahay awood wuxuu ii siiyey inaan dad soomaaliyeed haysto أنا دت كينا يا إذا كيس كفير سلا حبا عشر كرنا أنا قاعد دت كينا أنا قاعد فرحية جيلة شامع وقص سلام يا بس كفير سلا ساعة كيس وقلي ساعة كبا حيسا أنا أشار كرنا برنامج كشار كرنا شار كرنا شار كرنا شار كرنا رم طيف الدعاء حقيقة لي تاجن تاي ما أنت وحي أنك دقيني ربار دارا وأكون بلابتي عدين بوحده reer baar dheere maanta way ku bilaabatay mana aha wax istaagaya sababtoo ah ilaa lagu gumeeyo oo gul lagaa dhigo makaa istaagayso adaa ogolaaday adaa ogolaaday adaa waxaas raalli ka tahay wiilkaaga iyo gabadhaada iyo hooyada iyo aabbaha in la dilo oo nin magac kula sheeganaya dilo nin reer gado kula sheeganaya inuu dilo hadday yuusuf
ورفا ورسموك سلام يا شير قرايا برنامجك هذا شير قرايا وعيري دقن لو شيغي مايو فريدنا واقران قرا حمان تكدع اي مقالة اللي يرادة قربها الرأي ماشا اللي يرادة ابار دير احمد قيل النار باك الدنبايا في اللي صوماليا كالدنبايسا احكرا لنا ولا هينا مجرد ويتكرا لنا بركة كسارة انت هينا مجرد ولا ديك برنامج كيلا شير قرية سمي خلي بي ولا الكيو شير قرية برنامج كيلا شير قرية لايك ترى سارة ودرن دور ريا ترن دور رو سارة كون إيا كاو شير باو وحانكا هذا اللي غير كذا عدو قينا عدو كلام الهدين فيلا صوماليا يا فيلا كسمايو يا الشباب عدو كلام الهدين قرح مانتا كدعي بار ديرا وحا كدن بايا أحمد مدوري وحسك عقوه تاس نينكي ده كساري هاينا وابا طقم عقلي مبلهيد باي war magaalada muqdisho magaalada muqdisho xilligi madaxweyne maxamed abdullah farmaajo qaraxyada waxa ridi jiray xasan cali qeyre waxa ridi jiray xasan sheekh maxamud waxa ridi jiray abdurrahman abdushakur waxa ridi jiray kida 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 waxa ridi jiray hotel jaxiima million miss times video in the bar one of these sheekh manta manta قبل كجدو مركي لو تبر واي لو عال واي وحالو بلابي قرحيدي وحاكو بلابي احمد مدوبي وحاله با الله با احمد مدوبي قبل كجدو ما سو ويرر كرو توس ما سو ويرر كرو واينو جلعيا او كلا قيبيا قيبي او حكم قيبي او حكم تيلا انو بين ما شيغاي رير جدو وا كو جيرتان مريحانا هذا رير كدونتان هذا لقد دون تانك سو كذا فهذا ما آذن ده رواك سلامه كلا قيد مسكي واد كتيرتن ورتشارا عاد اللودان كان واد مريحان كان واد جوران كان واد أجادين كان واد در كان واد هبل تشارد اللودان غير كذا أمان هل ميسن نولان ميسن معها إن عاد سيحتان أو عاد فردان معها إلى الهردان سيدي دات وهرد انت عبد الكريم محمد بوطان وأخو سلامي رير كذا ورير كذا وتنوى بلو حل جيم مدحوين محمد عبد الله فرماتو أحمد مدوبي ميرا اسكسارتن قرحان إذا كدعين قفان اللي إذا كدع تلين ما قالوا ينكينا نبضها إذن كدن وحاضها إذن قل إسحيستها ما أنت والله يدو فرفري وهاه لا يدو فرفري that's why أو ما أنت الله بيكسري أحمد بولا صفية شرواك سلامه شارك رأي برنامج هذا شارك رأي إنك رنتا كحناقة يا كحناقة إنك دبيسة حدكتو أنا قرطة شيء جدا وحال هالك هالأفر لنا أو ميديا وشرنا إن أنا رنتا شيء جدا حقيقة أنا كهرو رير كذاو وبلواي على يري كسبو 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 لو والله تقارن سومالية تين بعشر مسجد يراشينك مركو كتشرو شوية دا لو دورا لو فيريو أي واي ما أنت واي إذا كوب لابط كعمها أنا إذين لابن إذا كوك على قيب سن والله إذا كلا قيب سنعي أودي أشتري لهايدن ما أنت ولا لن تعلي ولا كلا قيبش لابا ميرا هذا كلا يورتان والرير كذاو أنا قررت أردي شيء جاية أحمد بولا فرينتا جارسيا ولا أحمد بولاو لاس عرض ويلا يرير يا قبل يرير ما هو حيكبر لابين جهاد ما أنت ولا جوريستن نجح يا قوتها أي كارك وقبسين أضو ما أنت عيلاً هايستا أضو ما أنت هوب هايستا أضو ما أنت لنيرا هايستا واحد هو غنيسو أرغو ما قرن مانا فهم هايو مانا قرن دون رنت إيا حقيقة دو حايتاي
إلاد استاكتان بيد كربتها إلاد استاكتان بيد كربتها هذا واون قرح هذا واون قرح لكن محا يدي شيغا متى إذا كسوس عطا أيها كوين قرشي ياش الله يدين ديقا يو أيها كوين ما يقنن أو وحقرة أيها اللي إذا كدري وردتكم مويدة حساب تمين ما يقاقف أو وحقرة أيها اللي إذا كدري أنتو حسن شيخ محمود كرسي قاعدة كفرستي سوى تريا إذا كسوق را لما تريك رو ما أنت أحمد بولا ينينك كورنيلكا أيها الربي إلا إذا دافشو والله بدا لنا كوها داي ماشي ماشي والله بدا لنا كوها داي أيها وحالو ترسلي وحكير بقول متر هنرد متاس وحكير اللو ترسلي بري محاسو جيسان ساعد ما محاسو جيسان ساكونت محاسو جيسان انت حسن شيخ محمود كرسي كفر ليه محاسو جيسان إذا كان يقع واحد سجيسان إن أدمانت إريسان إن أدمانت الدشان إن أدوع قوصتان عدو جيرنا كوات إذكا كريقان إذكا إذا لدشان وهذا مريحان مريحانو وحالي دي شيغا ورمريحان إيا معلوم يا قيمة بضم نتح عوك سلامي لماذا كان الدور تهدبا؟ من ريحان يمعلمو يا قيمة بضم معلمو يقبل كذا يا قيمة بضم